ہاں جی طاہر فاروق، کیویں میکوں یاد کیتے وے تے کیا آہدے وے؟ کݙی جھوک تے پھیرا پاویں ہا، کݙی جھوک تے پھیرا پاویں ہا۔ یار میں تہاݙی جھوک تے آ کے کیا کریساں؟ ساݙے ستڑے بھاڳ جڳاویں ہا۔ یار میں تہاݙے ستڑے خواب کیویں جڳیساں؟ میں کوئی پیر ہاں؟ میکوں صاف صاف ݙسو کیا آہدے وے میکوں؟ آ ݙیکھ تاں ونڄ توں حال میݙا۔ یار میں ہاسے کار تہاݙا حال پچھݨ آواں، تساں میکوں ایویں فون تے اپݨا حال ݙسو چا۔ توں ملسیں حال سݨیساں میں۔ یار میں تہاکوں کیویں ملاں؟ تساں تاں ٻہوں وݙے سنگر ہیوے تے ٻہوں وݙے لوک ہیوے۔ اساں مرشد لوک فقیر ہیسے۔ اچھا، اگر میں تہاݙی جھوک تے تہاݙے کنے آ ونڄاں تاں تساں میݙے نال کیا کریسو؟ تیکوں سانول رات ٹکیساں میں۔ یار ایجھی کیڑھی ڳالھ ہے، تساں میکوں ول ول کیوں سݙیندے وے؟ آخر مسئلہ کیا ہے؟ اے مونجھ توں مونجھا مال میݙا۔ اچھا، تساں وی مونجھے وے میݙے واسطے تے تہاݙا مال وی میݙے واسطے مونجھا ہے۔ نیویں بݨدا توں بھئیوال میݙا۔ یار میں تہاݙا بھئیوال وی بݨ ویساں، میکوں اے ݙسو کہ تساں چاہندے کیا ہو؟ میکوں اپݨے نال رلاویں ہا۔ اچھا اچھا، میں جو تہاݙے نال رل ونڄاں، ولا تہاݙے نال میں رل کے تہاݙے نال کیا کراں؟ ساکوں کھل کھل کے کھلواویں ہا۔ اچھا، اڄ کل تہاݙی جھوک دا رونقاں شونقاں کیویں ہن؟ تئیں ٻاجھ ہے جھوک ویران ساݙی۔ اچھا طاہر فاروق جی، میکوں تساں اپݨے حال تاں ݙسو، اڄ کل تہاݙے حال کیویں ہن؟ تھئے جڳ دے وچ پریشان ودوں۔ یار تساں کیوں پریشان تھئے ودے وے؟ کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے آخر؟ نہ سئیں ملدے نہ جند مکدی نہ۔ تہاݙا سئیں تہاکوں کیوں نہیں ملدا تے سئیں دے بغیر تہاݙے حال کیا ہن؟ اوندی مونجھ ساکوں تڑپیندی ہے۔ طاہر فاروق، میکوں اے ݙسو کہ تہاݙا یار نال تہاݙا کتنا پکا رشتہ ہے، تساں اوندے کیا ہاوے؟ جݙاں یار ہاسے اوندا پیار ہاسے۔ اڄ کل یار تہاݙا ہے کتھاں تے ہے کیندے نال اڄ کل؟ اڄ غیر دے ناویں تھی ڳئے ہاں۔ طاہر فاروق، میکوں اے ݙسو، اڄ کل تساں کیڑھی ڳالھ توں پچھتاندے ودے ہو زیادہ؟ اوندا ناں لکھوا کے ٻاہیں تے۔ یار، میں تاں تہاکوں مشورہ ݙینداں کہ تساں بس اوں بے وفا شخص کوں بھل ونڄو۔ دل اوندی ڈھیر دیوانی ہے۔ اچھا، تساں اوں اپݨے یار واسطے کیا کیا کیتی ودے ہو، اے تاں میکوں ݙسو۔ کیتی اپݨے ٻہوں نقصان ودوں۔ میکوں تاں لڳدے یار تہاݙا تہاݙے نال کوڑی یاری رکھی رہ ڳئے تے ایویں تہاکوں بس پاڳل بݨائی رہ ڳئے۔ پاڳل سے سمجھی ودوں۔ یار، ہک دفعہ اپݨے یار کوں منتاں ترلے کرو ہا، آپے منیج ونڄے ہا، کوشش تاں کرو ہا۔ منتاں کچم پیریں پیاں۔ تساں اوندے شہر دے کہیں بندے کوں آکھو ہا، کوئی نہ کوئی تہاکوں ملا ݙیوے ہا، اوندے تک پچا ݙیوے ہا۔ کہیں نہیں پچایا خان تئیں۔ طاہر فاروق، میکوں اے ݙسو کہ ہݨ تساں دل اچ کیا سوچی ودے ہو؟ سݨسی خدا ساݙی۔